مکتب قانون قاعده خودشان را نظم می‌داند. برای خواننده، برای آموزگاران شرایط خوب داریم. آموزگاران مکتب ما کار جمعیت به فعال اشتراک می‌کنند. قانون قاعده دولت را حرمت می‌کند، اطاعت می‌کنیم. دائم در عمل همه تطبیق می‌کنیم. والدان دائم مکتب که همکاری دارد، وابستگی دارد، هر سال در مکتب یاردم خود را می‌رساند. این مکتب تجهیزات نظارت دارد. در مکتب دائم پاسبان دائم شب و روز مکتب نظارت می‌کند. مکتبات نارسایی جای نشست نیست می؟ نارسایی سینخانه؟ نه، نارسایی سینخانه نیست. همه سینخانه‌ها به استال مثل کرسی می‌رسد. در گریزه پال باید همش خیلی هست و هر سال اینا تعمیر کرده و جا آورده است. جا لایسه از دیگه ریمونت کرده، تعمیر کرده، پال تعمیر میکنیم. خوش در تعمیرهایی که میشود از صبح کی است؟ از صبح آموزگاران یا اینکه والدان؟ از والدان هم شده است. آموزگاران با والدان است؟ سعی خودش رسانده است. آموزگاران، والدان اینا همکاری کرده. آموزگاران که نزدیک شده مکتب یاردم کرده. در مکتب شما با کدام زبان تعلیم جریان میگیرد؟ در مکتب ما دو زبان تعلیم میگیرد. زبان ازبکی، زبان تاجیکی. زبان ازبکی 7 صنف داریم، ماندگیش همه زبان دولتی که تحصیل گرفته است. من سعینه شرلی، خواننده صنف 8 در مکتب 66 تحصیل نموده. در دهه صفابه زندگی میکنم. شعر از استاد لایق شرلی. زمین داری، زمان داری تو امروز، جهان در جهان داری تو امروز. صدای تو به کنج دل نهان نیست، چو پروازی عقاب به نشان نیست. در این ایام ملک نازنینم، تو را در صبح خورشیدی ببینم. در این روز من تو آینده یابم، شبم همپا و همراهت یابم. چو مادر تو بزرگ پایداری، که اول داری و آخر نداری. برای بهبود بخشیدن سطح زندگی مردم بسیاری از انشاءات‌های اجتماعی در این دهه ساخته و به استفاده داده شدند. یکی از این انشاءات‌های جشنی مغازه سرمد جان می باشد. ضمن بازدید از این مغازه ما با سرور این مغازه عظیم و معظم هم صحبت شدیم. او اندیشه‌هایش را اطراف انشاءاتی به استفاده داده‌اش چنین ابراز کرد. من عظیم و معظم من در جماعتنی صفابخ قشلاقda yaşayman. Men mana shu magazinda 2 yil bo'ldi ishlatyapman. Qishlog'imdan minnatdorman. Tojikistonning 30 yillik istiqloliyatiga tuhfa qildim. Foydasi katta. Qishlog'imga ham foydasi katta. O'zimni ish joyim bilan ta'minladim, bekor yurmaslik uchun. Men prezidentimizga katta rahmat aytaman. Men shunday shahar joylari yu qishloqlarni men shunday yaxshi imkoniyatlar yaratgani uchun rahmatnoma aytaman. ساکنان دهه صفابخش برای بهبود بخشیدن سطح زندگیشان از هر یک وجب زمینی در اختیار داشتهشان ثمرناک استفاده می کنند. با این گفته های ما دلیل شده می تواند فعالیت یک نفر دهقانی صاحب تجربه یادگارov سعیدبای. باید تذکر داد که یادگارov سعیدبای در 18 حصه زمین نزدیحولیگی خود محصولات های گوناگون کشاورزی را کشت نموده همه احتیاجات عائله خود را از حساب زمین نزدیحولیگیش برآورده می سازد. قهرمان دیگری برنامه امروزه ما یک نفر دهقان صاحب تجربه قوانوف محمود در 45 حصه زمینی در اختیار داشتهش محصولات های گوناگون کشاورزی کشت نموده در برابر تامین نمودن عائله خود با مواد آذوقه‌واری همزمان صادرات محصولات های به دست آورده اش را در بازار شهر و دهات پنجکند به راه مانده است. شما در اینجا چقدر زمین در اختیار خود دارید؟ اینجا 30 ساتق شالی و 15 ساتق زمینی باید آبچه کاری دارم. آبچه کاری دارید؟ 45 ساتق. در این 15 ساتقی که
дар он шумо обчакорӣ кор кардед, кадом намудии маҳсулотҳои кишоварзӣ? اساسا قریب 8 ساعت کرچ کردم بعد بوری دونی هست پیاز سبزی هست ҳама намуди яъне маҳсулотҳои кишоварзӣ ҳастанд. غیر از کرچک هم میشه در خوشک استفاده میبریم کرچک هم فروشی Кашка мефурӯшед. Таъминоти оилаи худро аз ҳисоби картошка аз куҷо таъмин мекунед? Агар картошкае ки шумо кишт мекунед, мегӯед мефурӯшам, дар оила аз куҷо истифода мекунед? اویلا با خانه با زمین نزدیک حولیگی هست؟ همچه میکنیم با این زیاد میکنن اینم میفروشیم خانه به چند حصه زمین دارد در نزدیک حولیگی؟ خانه با یک همه شده یک 20 ساعت زمین دارم 20 ساعتی زمین نزدیک حولیگی. هم بیم 5 ساعت کچک خوردگی ممکن غیر از زمین نزدیک حولیگی اون سهمتان باز یگان جای دیگر زمین دارید؟ ها اونجا من لب دریا با زمین نگاه شدگی اونجا شغل کردیم چند ساعتی؟ 40 ساعت زمین هست 40 ساعتی. شما یک خودتون در اویلت با زمین سر کار دارید یا همه کسا اویلوی چند دو نفر؟ خوشگی دو خوجگی چند نفر هستن؟ دو پسر دارم یکیش در مهاجرت دویمش همینجا کار میکنن هر دو کار میکنن برای دو نفر شما یعنی هر دوی شما استفاده بردن از زمین ها در سه جا مثلا دشواری نیست؟ دشوار میکنن خط کیلنا بعد دیگر رو دردم میکنن کدام نمودی شغلی شما اینجا کشت کردگی؟ اینجا نشان نامشان نوکس میگوین حوصله دارش بلند قریب 80 سانتی متر از گکتار بعد دیوزرای پنجکن خوردگی سانگلوخ با یک 40 متر 40 سانتی 40 سانتی گکتار شما بعد از اون که همین شغلی رو میگیرید قندوچین میکنید با بازار هم میبرورید؟ ها اصلا ما اون شغلی ریش کرده میفروشیم است درآمد اساسی ما همین شغلی از کجا مثلا خریدارو میگیرید؟ به خودم برده میفروشیم خودتون در بازار پنجکن برده میفروشید؟ آینده چه نقشه دارید؟ زمینی دیگر باز گرفتن میخواید یا همین براتون پسنده؟ زمینه اینقدر بسیار کردن در کار نیم حسن نکشی برای من این حسن نکشی نیو کردن قلب پوره بنداختن رنگش دیگر پورش دیگر کردن نیو کنید فرق میکنه همین فقط دور کد نمیشه هم پوره به خاک بیگانه میاندازیم همین خیلی حسن نکشی براش میذارم شما چند سال باز زمین که سر کار دارید؟ همینجا ما دیگه 30 سال شد 30 سال 30 سال باز همین 45 ساعت زمین در اختیار شما همین بعضی ها میگن که زمین خراجاتش بسیار و درآمدش کم شما چی فکر دارید؟ این کار با وابسته ده بسیارتر کار کنید اگر درآمد نکنند آدم این کار نمیکنند همه کار است کنند درآمدش از این اخلاق کم این ما نه یا خیلی زیاد میشه خلاص نه مهنت آدم وابسته حسن که وابسته نه اگر حسن که بلند باشه اگر خراج چند میشه میکنه میپوشونه мардуми мо аз қадим то ба имрӯз бо ҳунару ҳунармандӣ шӯҳрати ҷаҳонӣ касб кардааст. Як нафар сокини дигари деҳаи Сафобахш Тоше ва Ситора барои омӯзиш додани занону бонувони хонашин бо ҳунари чеварӣ дар манзили хеш дастгоҳҳои дӯзандагиро аз ҳисоби худ харидорӣ намуда занону духтаронро ба омӯзиши ин касб фаро гирифтааст. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон пайваста ба онҳое ки ба замин дилбастагӣ доранду рӯзии оилаи худро аз ҳисоби замин меёбанд таъкид мекунанд ки ҳар як ваҷаб замини бекорхобидаро самаранок истифода намуда барои таъмини озуқавории кишвар саҳмгузор бошанд. мардуми деҳаи Сафобахш дар ҳамкорӣ бо мардуми ҳамсоядеҳаҳои Роч, Равот ва Хоҷағариб дар соҳили дарёи Зарафшон аз ҳисоби заминҳои бекорхобида масоҳати замини ҳосилдиҳандаро то рафт бештар менамоянд. من از این روزبای من چند سال با زمین دنبه تشکیل کردیم که خلقت همین زمین میشد خلق با نام میشد جای کار میشد کم یا زمین کردیم چند ساعت زمین تشکیل کردید شما؟ زمین از نوش دیدی تا 300 گهتر گویم کم نیه کوینه زمین قطعه و 500 گهتر همین دنبه استرخوات کرده و نگاه بین کرده شده همین دنبه حمایه کرده شده است اگر همین دنبه نمیشد چی میشد؟ همین دنبه نمیشه تا قشلاق و مغلا ما درآمد میرفتیم آبا؟ خب این 500 گهتر زمینی که شما گفتید در این ساحل دریای زرافشان اینجا به چی کشت و کار میشد؟ این حاضر فقط چالی میکنیم چی بگه و سنگناقای و خاکش کم است
خاکدار شود بعد گندم کارد کچکه کارد می شود. سهم خود شما همین زمین به چقدر؟ یک 80 ساتق زمین کردم همین سنگم. من خاک بردم خودم پولم کرد تراکتور با کار پرنده زمین کردم. همین 500 گکتار زمینی که هست همینجا با تنها سهمش از اون مردم دهه صفابخش می یا از دیگر دهه هم هست همه؟ اینجا 4 قشلاق هست. کدام قشلاق؟ کجا غریب. صفابخش میگم. بعد راجرود. بعد رواد دهه رواد. 4 قشلاق. 4 قشلاق. همین دنبه ترک راج هم نگاهی میکند و نیستم باید همین سهمش همینجا باید نرساند. اینجا به کمک نکردن؟ کمک نکردم این دنبه. تقریبا چند نفر کار میکردن در یک وقت برای همین کشودن همین زمین؟ چند نفر کار میکردن؟ اینجا با خلق بسیار کار نکرده است. خلق پولش جمع کردیم. طول کب کم از کته و اول وقت سنگ اراج آوردیم. سنگ و کلان حجم. چند سامان مبلغ صرف شدگی بود؟ اینجا هر چقدر 100 ماشین 100 ماه هر سال 200 ماشین 100 ماشین آوردیم هر سال. ماشین سنگ چند سامانی؟ 300 سامانی زیاد. 300 سامانی ها. همین مبلغ مردمی 4 قشلاق میتیدن؟ 4 قشلاق اکستش میتیدن. هر قشلاق 4 تا وای داریم. نماینده داریم. هم نماینده آورده خودشان جمع میکند هم تراکتورچی شافیر با خودشان میتیند. آینده به چی نقشه ها هست؟ اینجا میبینیم که شما درخت هم شنوندگی. درخت هم. این درخت های شنوندگی از اون خودتون؟ خانه ما آوردم. هم توتا سیتا توتا کلانه خانه ما آوردم. من بیت های درخت خودم برده آوردم که همینجا محکم شود. خلق به آینده و نان شود. جای کار شود. شما نقشه دارید که اینجا درخت زور کنید؟ درخت زور کنید من آباد کنم. خلق آماده استراحت هم کنید دم گیرد. من اینجا با آب بازی میکرم که جایش هم هست. حاضر همه آب این زمین ها به خطر ندارد می آب دریای زرافشان؟ یگان جا به خطر ندارد حاضر. شما ننک پیشگیری کردیتون همین پیش روی آبخیزی گرفتیتون؟ گرفتیم. با حرکت کردن با 100 متر دنبه قطعی کنیم. با 200 گکتار زمین با نو کشاده میشه. اگر 100 متر دیگر پیش آب رو بندید 200 گکتار دیگه زمین کارم کشاده میشه. این آینده نزدیک میشه. آینده اینا البته کردن نیت فکرم همین که همینجا کردنه. حاضر تنها شما در این زمین نگاه میکنید و غیر شما هست بود یگان نفر کتیتون کار اینجا من قراول هستم. هر روز آمده 2 بار خبر میگیرم. سحر بیگانه البته میبینم که همه آب چی شده است. گاهی قشلاق آبا خبر میرسونم که همین جلو همینجا باید همین 50 ماشین وضعیت آب میآموزید. 50 ماشین 100 ماشین سنگ در کار تشکیل میکنه با آواره میپرده. مرکز دهی تون یعنی دهه صفابخش چند کیلومتر دور؟ این مرکز دهه ما 3 کیلومتر بود. 3 کیلومتر. هر روز شما پیاده اومده میاد. هر روز پیاده اومده سحری بیگانه البته اومده میبینم. جایی که شما برای زمینی کارم تشکیل کردن یعنی کوشش کردید اینجا همه جا صندوق. شما باوری دارید که همین زمینی که شما کشودید مثلا خراجاتش میپوشاند و حاضر نمیپوشاند. حاصل نظمیتیه. حاضر نمیپوشاند. 2-3 سال بعد نمیپوشاند. بعد 2-3 سال پس البته میپوشاند. چون که خاک آورده سیم هم پولش که خاک آورده است. البته میپوشاند. بعد 3 سال میپوشاند. شما همین 30 سال استقلالیت به چه تغییرات دیدید در دهه صفابخش؟ چه تغییرات شد در 30 سال استقلالیت؟ 30 سال تغییرات همین یکمش همین دنبه ما چی نقص شد که خلق با جای کار شد. نان شد. همین وقتی کسلی با پاندمی با ما خیلی یار رسان کردیم. یعنی در زمان پاندمی که همه راه ها بسته بود شما بیکار نشدید و اپشتی همین زمین مشغول شده زمین کشودتون سر کار کردتون زندگی شدید. خودی شما مثلا هر سال چقدر شالی میفروشید؟ گیده تا 2 تن برنج میفروشم بازار با. بازار کجا میبرید؟ بازار 5 کت میبرم. عدس یکو میفروشید؟ 7 نیم میفروشم. در دهه صفابخش اویله های با فرهنگ و خوشبخت کم نیستند. یکی از این اویله ها اویله ابراگیموف ها می باشند. ما با مقصد آشنایی پیدا کردن با زیست و زندگی هر یک فرد این اویله وارد شدیم به منزل ابراگیموف قرشیبای. هرچند امروز پدری خاندان در بین فرزندان و مردم دهه صفابخش نیستند، اما مادر این خاندان رجب و نورگل با یک صمیمیت و محبت خاص ما را استقبال گرفتند. ما مادر خاندان را در حلقه فرزندان، نبیرگان و ابیرگان و خویش و اقربانشان دریافتیم.
аз мушоҳидаҳои худ ба хулосае омадем ки дар ҳақиқат ҳам ин оила яке аз оилаҳои хушбахт на танҳо дар ҳудуди ҷамоати деҳотӣ Амондара, балки дар ҳудуди шаҳру деҳоти Панҷакент ба ҳисоб мераванд. зеро ҳамаи аъзоёни оила ҳама вақт сарҷам ҳастанду дар кору пайкор ва пешбурди зиндагии худ бо маслиҳат ва тавсияи ҳамдигар пайи амалӣ сохтани орзуҳои қалби хеш заҳмат мекашанд. мо бо модар ва фарзандони ин оила атрофи оилаву оиладорӣ суҳбате оростем. Раҷабова Наргул. чанд соли шумо чанд ба дар омадед? Qurbatanchilik tug'ilganman, 76ga kirdim bu yil. Boboyim bilan ikkovimiz shuncha yil yashadik. Boboyim o'tgani 2 yil bo'ldi, 3 yil bo'ldi. 2 yil bo'ldi. O'zim qoldim, bolalar bilan boshqa. Xolajon, шумо чанд сол оиладорӣ кардед шавҳаратон кити? 60 yil bo'ldi. ҳамин зиндагӣ якҷоятон ба соҳиби чанд фарзанд шудетон? 9 ta bolam bor. 9 ta bola. 6 ta o'g'il, 3 ta qiz. ҳамин бачаҳоя чӣ хел тарбия мекардед шумо? Karamda, tarbiya karamda. Тарбия кардед. Tarbiya karam, 4 ta askar baratda omad. даврои пеш чӣ хел буд зиндагӣ? ҳозир чӣ хел? Kinolarım yo'q boboyim bilan. Ikkovimiz yaxshi yashadik. Men 8 klassda maktabda o'qiyman. Shundan endi boboyga tegib keldim. Shuni bilan vatan qildim, qo'rishganim yo'q, kelayotganim yo'q. Bolani katta qildim, uyli qildim, joyli qildim. 3 ta qizni erga berdim. Shuna, boshqa nima? Xolajon, ҳама оилаҳо хушбахт не? худи шумо ҳам медонед. имрӯз мо оили шумо омадем дидем ки ин қадар келину набераю абераю чабераю ва хешу табору духтару фарзандон бисёр. шумо чӣ кор кардед ки ҳамин гуна оилатон хушбахт шуд? Yaxshi gapirdik, tamom. Yaxshi gapirdik, yaxshi turdik. Aytgan gapimizda kelinlar qildi, ular. Meni gapimdan chiqmasdi otasi. Aytardiki, sen gapir, vallahi sen tarbiya ber, keyinisiga men gapiraman. Men otaman, urushmayman, sen gapir der, men gapiraman. Nima desam shuni bolalarim muayya qiladi. агар дар оилатон масалан ягон проблема мешуд, ягон мушкилӣ мешуд, ҳамроҳи мусафедатон ҷангу ҷанҷол мекардетон ё не? Не кардам. чӣ хел ҳал мекардетон ам мушкилиам? ором ҳал мекардетон? ҳамин шавҳаратон акӯча меомадан як қавоқшон гирифтагӣ асабонӣ. шумо ҳамон ҳолат ба чӣ хел муносибат мекардед ҳамон кас ки ти? Hepsi amekumu, ama joyar tayar, oşar tayar. Çünkü manket çıkardım sana. яъне ки шумо намепурсед чӣ гап шуд, чӣ шуд, гуфтан намепурсед то қаҳрашон фуромадана? Манкет умизадем. муносибатон нағз буда. имрӯз аксарият оилаҳое ҳаст, масалан баъзе оилаҳое ҳаст ки тез аҳам ҷудо мешаванд, оилаҳои ҷавон. ҳамин сабабаш чӣ? барои чӣ баъзе аз ҷавонҳо оиладор мешаванд дараб чудо мешаванд? сабабаш чӣ арои фикри шумо? Ikkita qo'rdan qasoq chiqadi. Hech kim ishlama demasa qayerdan chiqadi? инҷа ҳамин оила ба нақши асосия ки боз мекунад, роли асосия? хуштоманд ё ин ки падарӯз? хуштоманд. барои чӣ хола? Хуштоманд нағз шавад, хона мешинад, келинам ҳамин гапа дарад, нағз мешад. хуштомани нағз бошад, келинашам нағз мешад. шумо гуфтед ки 2 сол қариб мешавад ки аз шавҳаратон ҷудо ҳастед, мусафедтон нестанд. чӣ эҳсос доред? ёд мекунедашона? Yod mekunam, yod kunam chiki, endi iloj neistayim. ҳамин қадар фарзандон бошанд ҳам ҷои он кас хoli. Yaxshi bo'lmaydi-yu endi baribir bolalar bor. кадом хислати мусафедатон шумо ба маҳқул буд сахт? кадом характерашон? Yaxshi gapirardi, shu. Men indamay tursam ham maraqdan kelardi. Onam qani deb kelardi. Meni buncha so'raydi turardim. Endi so'rag'ich yo'q endi.
شما برای فعالی فرزنداتون برای دیگر اویلادوروی جوان چی مصلحت میتید که به مثل شما یک زنی باشند که برومند، یک زنی باشند که نورانی، یک زنی باشند که به فرهنگ، به معرفت خوشبخت، یا به مثل مرسفیدتون که البته برای جمعیت کارهای زیادی انجام دادید یک شخصی معتبر باشند. شما چی مصلحت میتید برای اویلادور شدگی ها؟ Bolalar bari kelinlar erlariga yaxshi gapirib, bolalar bilan yaxshi munosabat qilib, sabr qanoat qilsa hammasi bo'ladi. Boriga, yo'g'iga qanoat qilish kerak. Qanoat qilmay uni ol, buni ol, ber, yo'q desa bo'ladi urush. شما اویلتون یگان مراتب روزی شده بود که مثلا در خونه‌تون هیچ چیز نبود که برای فرزند دهید؟ همین گونه روزا بودن؟ بود ناس اویسا نقش شدن؟ مادر جان، یک دعای خیر شما برای نفرایی که تماشا میکنن شما یا برای فرزنداتون، برای کلی مردم تاجیکستان چی دعا میتید؟ یک دعا دست دعا بگیرید. Oğlum camilerle, camicillerle başlar esen borlar. Oğullarım, kızlarım, gelinlerim, neverelerim, hemmesi buna başlı olsun. Prezidentimiz aman olsun. Bolalar aman olsun, amma sağlık, tinçlik olsun. Tinçlik olsa, sabır verse hemmesi boladır. Analары abat olsun, bolaları hemmesi katta olsun. Atası bilen enası da bizlerdə ata-enam şunday qalır. Bizim kelinlər, nevarələr düşür. Ana körəkdir, bari görsünlər. Sizlərə rəhmət. Sizlərə gəlganlarınız üçün rəhmət. Salamat olsun. Salamat olsun. Sağ olun. Onam 9 farzand voyaga yetkazgan. 6 o'g'il, 3 qiz. Shulardan kattakoni men bo'laman. Onam bizlarni yaxshi yedirdi, ichirdi, hammamizni yaxshi tarbiya berdi, yaxshi joylarga hammamizni uzatdi. Ularni har bittasiga 5 ta uy, hammasini uyli joyli qilib, hammasini ajratdi. Rasta mehnat qildi. Ham Xudo ularga umr berdi, umr bergani rost bo'lsin. Otam hojga bordi, onam hojona bo'lgan. Shuncha farzand, nevara, chevaralarni hammasini voyaga yetkazib, shu qishloqda namunali xonadonda yashab yuribmiz. Onamning baxtiga, sizlarning baxtlariga onam hamisha sog' bo'lsin. Dunyomiz tinch bo'lsin, vatanimiz obod bo'lsin. Hammaga tinchlik, totuvlik, sihat, salomatlik bo'lsin. Shular qatori sizlarga ham sihat, salomatlik, butun sochilik bo'lsin. Onajonim baxtlarimizda omon bo'lsin. Umri uzoq bo'lsin. Otamizga ham ruhlari shod bo'lsin. من هم 30 سال باسکی اعضای همین خاندان میکشم. من این خدا رحمت پدر رو رسم، مادر رو رسم، آدمای خوبم. همین فرزندانشون همین خیلی تربیت کرده که قشلاق نمونن. آدم‌ها عبرت میگیرن اینا. من این نوه‌هاشونم، چه‌هاشونم همش همین تربیت آرومی گرفته. دیگر آدم‌ها عبرت میشدن، نمونه شدن. شکر خدا که یگان کم بودی نیست. اما خوشم من خیلی اشتگی می‌کنم. Mana shu Ibragimlar, ya'ni onajonim xonadoniga men Eshanaboy Islamoy, mana shu xonadonning 3-kelinlari bo'laman. Mana shu yerga kelganimga mana 27 yil bo'ldi-ku, hech kamchilik ko'rmaganman. 4 ta farzandim bor, 6 ta nevaram bor. Onam yaxshilar, qaynatam rahmatli ham oxiratlari obod bo'lsin, juda yaxshi inson edilar. Biron marta bizga yomon gapirmagan. Bilmaganimizni bildirgan, o'rganmaganimizni o'rgatgan. Rahmat, men shunday onam borligidan faxrlanaman. Men Ibrohimova Mahsana, 3-o'g'lini, 3-qiziman. Katsam, pipim, oilamiz hammasi omon bo'lsin. Mana shu bugun shu yerga hamma yig'ilgan ekan. Hammani tabriklayman. Baxtimizga doim sog' bo'lsin. Kattatamni oxirat obod bo'lsin. Umrlarini, quvvatlarini bersin. Yaxshi inson edi, hech ham urushmagan, baqirmagan. Doim sog' bo'lsin. Mana shuncha qiz, nabira, farzand, chevara, uy haqini ham evaralarigacha ko'rish nasib qilsin. Hammasiga o'g'il, qiz, nevaralarigacha
shunaqa mehrli otam so'zlari, shunaqa sehrli onam so'zlari. Bir suygim keladi suyganim sari, otam davlatimdir, onam jannatim. من ابراهیم واسطه نویره خوردکک این خانه دختر پسری خوردککش می باشم. من 3 سال شده است که به همین بیبی من نگاه بینی میکنم. بیبی هم همه بیبی ها بهترین همه بیبی ها بهترینم زیباترینم بیبی من باشد. آرزو دارم که عمر بیبی هم دراز و دراز شود، 100 سال بعد 1000 سال برسد. جانم مقاید جان دلم مقاید بیبیم آید مخورسن کستقاش بریقد. бояд тазаккур дод ки фарзандони ин оила ҳамзамон як иқдоми хуберо рӯи кор гирифтанд. дар назди дарвозаи манзили ин оила меҳмонхонаеро бунёд карданд то мусофирону роҳгузароне ки аз ҳудуди ин деҳа убур мекунанд ба таври ройгон тавониста бошанд тӯли чанд муддате ки мехоҳанд аз ин меҳмонхона истифода кунанд. зимни суҳбат яке аз фарзандони ин оила ба мо гуфт ки дар баробари онҳоро бо ҷойи хоб таъмин кардан ҳамзамон бо 3 вақт хӯроки гарм ба таври ройгон таъмин менамоянд. дар деҳаи сафобахш ҳамчунин барои ба мардум хидмати тиббӣ расонидан бунгоҳи саломатӣ амал мекунад. кормандони ин бунгоҳи тиббӣ пайваста барои ба мардум ёрии аввалияи тиббӣ расонидан омодаи хидмат мебошанд. дар бораи фаъолияти ин бунгоҳи тиббӣ раиси маҳалла андешаҳояшро чунин иброз кард. من رئیس محله دهایی صفابخش فامیلیم احسانов مامام طالبجان مرادوی. дар ин маркази саломатии деҳаи шумо чанд нафар кор мекунанд? اینجا یک وراج یازدان خدای بردی بعد 4 نفر همشیره‌های شفقت کار میکنن. اهالی همش چی میگن راضی هستن از خدمت این کارمند همه مرکز سلامتی همه وقت میبینید آزاده تازه خدمت کردوسین رحمتی نوبا. мебинем ки шароити маркази саломатии шумо нисбати баъзе аз деҳаҳо хубтар. ин корҳои таъмири асбоби кӣ шуда ҳисоб? асбоби мардум бо асбоби ки мегӯяд бачаҳое ки чӣ мегӯяд соҳибкоро ёрдам мекунад. хеле озодагӣ ҳамин барои тартиб додани ин корхона бо чӣ мегӯяд ҳар тарафа ёрдам мекунем. ҳама тарафа ёрдам мекунем. мардум маҳалла ёрдам мекунад. ба чӣ аз соат чанд то шона кор мекунем? ино аз саҳари то бегоне кор мекунад. аз соати 8 то 5 аз 8 то 6 бегони бедам ёфта мешавад. дар ҳақиқат ҳар як фарде ки ватани худро дӯст медораду ба қадри ҳар як ваҷаб хоки кишвари худ мерасад пайваста кӯшиш менамояд бо